صديق اڪبر نبي ڪريم جي دربار ۾ حاضر آ، حضرت جبريل آيو آ، حضور سائين فرمائن ٿا، جبريل! اڄ ڪهڙي آيت کڻي آيو آن؟ چوي ٿو، قبلا! آيت ڪونه کڻي آيو آهيان، نياپو کڻي آيو آهيان. ڪهڙو نياپو آ؟ مون کي واحد القهار موڪليو آ ته منهنجي حبيب کي به سلام ڏي ۽ منهنجي حبيب کي چئو ته مان رب جي طرف کان صديق کي به سلام منهنجا ڏي. ابوبڪر صديق حاضر ويٺو آ. محبوب جي ذات بابرڪات فرمائن ٿا، صديق! چي لبيڪ يا رسول الله. هي منهنجي ڀر ۾ ابوبڪر ابوبڪر ۽ منهنجي ڀر ۾ جبريل ويٺو آ. چي الحمدلله قبلا! ڪهڙو پيغام کڻي آيو آ؟ پاڻ فرمائن ٿا ته الله پاڪ جي دربار مان تنهنجي لاء سلام کڻي آيو آ. صديق اڪبر رضي الله تعالٰي عنه خوشيء ۾ اکين مان ڳوڙها ٿو وهائي. جبريل ٿو چوي، يا رسول الله! رڳو سلام ناهن نياپو به آ. رڳو سلام ناهن بلڪ نياپو به آ. او جبريل! ڪهڙو نياپو آ؟ الله تعاليٰ جي ذات بابرڪات پيغام ڏياري موڪليو آ ته يا رسول الله! پنهنجي غلام صديق اڪبر کي توهان چئو ۽ پڇوس. الله عالم الغيب والشهادت آهي يا نه؟ خدا کي ڪنهن کان پڇڻ جي ضرورت هوندي آ ڇا؟ نه، پر ان ۾ حڪمتون هونديون هن. موسيٰ عليه السلام جي هٿ ۾ لٺ آ، پڇي پيو وما تلڪ بيمينڪ يا موسيٰ تنهنجي هن ساڄي هٿ ۾ ڇاهي؟ حالانڪ رب ڏٺو پئي ته هٿ ۾ ڇاهي؟ منهنجي هٿ ۾ هي ڪاغذ آ. اوهان ئي سمجهي ويندو ته ڪاغذ آ، پنو آ، اسٽيڪر آ، ته رب ڪريم جي ذات لٺ ڪانه پئي ڏٺي ڇا؟ نه، ڏٺئي پئي پر پڇڻ جو راز آ. الله تعاليٰ هن ۾ به راز ٿو رکي. يا رسول الله صديق کان پڇ ته منهنجا پيارا صديق تون مان رب کان راضي آن يا ناراض آن؟ ابوبڪر تون مون کان راضي آن يا ناراض آن؟ منهنجا دوستو تفسيرن لکيو آهي ته اهو ان جي ڪري الله تعاليٰ پئي پڇيو ته جڏهن هن محبوب جي ذات بابرڪات جي دربار ۾ هر شيء پيش ڪئي هئين ته سندس ڪپڙا جيڪي ڍڪڻ وارا نوان ها اهي به لاهي ڇڏيا هئائين، ميرا ۽ پراڻا ڦاٽل ڪپڙا پاتائين، انهن کي ڌاڳي هڻڻ جي لاء به سوئي سڳو ڪونه هيس، جٿان جٿان ڪپڙو ڦاٽل هو، ان کي ٻٻر جا ڪنڊا ۽ کجيء جا ڪنڊا هڻي، ٽاڪا هڻي جسم تي ويٺو هو. تانجي سڄو جسم جي مٿان ڦاٽل ڪپڙا ٽاڪن سان، ٻٻر جي ڪنڊن سان، کجيء جي ڪنڊن سان بند ڪري ويٺو هو. غريبي حال هو. رب انهي حال تي پڇيس ٿو ته ان غريبي حال ۾ تون مون تي راضي آهين يا مون کان ناراض آهين؟ صديق اڪبر جي اکين مان ڳوڙها وهي آيا. عرض ڪئي ته يا الله! مال ڏنئي، دولت ڏنئي، بخت ڏنئي، سڀ ڪجهه ڏنئي، اهي سڀ شيون عارضي آهن. هڪڙي ڏهاڙي دنيا مان انسان هليو ويندو، هٿ خالي ويندو، بلڊنگيون هتي هونديون، ڪارون هتي هونديون، باغ هتي هوندا، زمينداريون هتي هونديون، هر ڪا شيء ڇڏي ويندو، خالي هٿين ويندو. مولا اهي دنيا واريون شيون ڏني، جيڪي دنيا ۾ رهجي وينديون. مان ڇو نه راضي هجان جو اهڙو دلبر محبوب ڏنو ٿي جو قبر ۾ به گڏ هوندو، مون سان روضي ۾ به گڏ هوندو. اڃا ناراض تو کان ڪيئن ٿيان مولا، اهڙو حبيب نصيب ڪيو ٿي، اهڙي حبيب ڪريم جي دامن ڏني ٿي جو منهنجو حبيب ڪريم قبر ۾ ته گڏ آ پر روضي ۾ به مون سان گڏ هوندو. اهڙو ته حبيب قرب ڪندو جو قيامت تائين مان محمد عربي جي ڀاڪر ۾ هوندس. مولا جي اڃا به راضي نه ٿيان ته پوء ڪڏهن راضي ٿيندس؟ مان راضي ڇو نه هجان جو ٻنهي جهانن جو سردار صديق کي ڏئي ڇڏيو ٿي. واه صديق تنهنجو مقام چئو سبحان الله. ابا صديق جي ڀاڳ سان ڪنهن جو ڀاڳ ورندو؟ پاڻ ڪريم فرمائن ٿا، بخاري شريف جي حديث پاڪ آ، الله جي حبيب جي ان حديث کي ڪيترن ئي محدثن بيان ڪيو آهي، هڪڙي نه سون جي تعداد ۾.